امان وڏي، امان الله جي نالي تي امان ڪا زڪوات ڪا فطراڻو ڪا خيرات امان. او امان ٻچڙن جي لاء ڪو ڪپڙا ڪو رلي ڪو وياڻو امان. امان ڪا ماني ٽڪر امان ڪو چانور ڪو اٽو او آئي. الله وڌائيندي امان. الله. الله امان وڏي تالو لڳل آ اسان به گرمي ۾ گهمي گهمي بيهوش ٿي ويا آهيون در کي تالو لڳل آ اسان جو ڪٽڪو آ در تي هن ڏي وڃان ابا آهي ڪو سخي ابا او امان وڏي امان بسم الله. الله الله سائين صبح جو پار آ سوڻي ڪا ٻوڻي ڪرائجين اڄ ڀلي ڪا روزي ڪرائجين ابا ڪير آ. فقير فقرا آهون ڀاء خيرات جي ڪٽو. اسان پاڻ پيالي ڀائيون اسان پاڻ فقيرون اڄ ننڊ گهڻي وئي اسان کان اڳي سوير تون هن گهٽي ۾ چڪر هڻي آيو آن اڙي هلو چوراهي جلدي هلو. بسم الله صبح سان ٻوڻي ڪرائي الله آباد ڪندئي. هي ڇا؟ فقيرن جي در تي اچي ڪڙڪيم. خدائي ڪا مار پئي نه. ڪيڏا هٽا گهٽا ٿا طريقو پنڻ جو طريقو ٿي ويو آ ته مان ڄڻ بيمار آ مران ٿو. پنتا وتون ٿا بس اهو طريقو هٿ اچي ويو آ ماڻهن کي هسڪاري پاڻ کي بيمار ڪندا چولو ڦاڙيندا نماڻو حال ڪندا پنندا ڇا ڪيون ٿا ملڪ ۾ مهنگائي وڌي وئي هي جيڪو اسان جا نوجوان اڄڪلهه پنن ٿا نه ان جي وجه آهي پاڪستان جي گورنمينٽ جيڪڏهن پيٽرول سستو هجي ڊيزل سستو هجي ته ماڻهو ڇو پنن اسان کي پنڻ تي مجبور چاچي نواز شريف ڪيو آهي شهباز شريف ڪيو آهي جيڪڏهن سستائپ هجي هر ماڻهو کي سهولت ملي ته پنڻ وارا به ڪروڙپتي هجن ڇو پنن؟ پيٽرول مهانگو ڊيزل مهانگو معنيٰ هر شيء مهانگي. وڃان ٻيو ڪو در ڏسان هي ته مان جهڙا لوسي هيا مان کي لڳي ها مان وارا 30 40 اهي ئي ڪڍي ها الله الله. ٿئي ٿو. ماشاءالله جام سٺو ٿئي ٿو يار. ها کڙ ڀوسي هلائين بس. کڙ ڀوسي صرف ساريون اينديون ساريون. ها ساريون وٺندو آهيان. ماڻهو بو بو وٺي رکندا آهن اهو ڪاروبار به ته ڀلو آهي. آهي پر پئسي سان آهي نه. آهي پئسي سان صحيح صحيح. بجيٽ ايتري ناهي اسان وٽ. ها هلان ٿو هي چانهه دير ڪئي آهي يار. اچي ٿي چانهه اچي ٿي. ڪڏهن هئي ٿي ڪلاڪ ٿيو آهي چانهه اچي ٿي هڪ پکو به ڪونهي گرمي ۾ ويٺا آهيون. بجلي جو ٽائيم ئي ناهي نه بجلي جو. ها ائين به آهي بجلي سولر نه ٿي آهي. سولر ناهي يار پليٽ پئي آهي پليٽ آهي بيٽري ناهي نه. ڪجهه ڪر نه جان. پيرو بٽ لاء جڏهن پسٽل سنڀارڻ نٿو اچيو ڦر ڪرڻ نٿي اچيو ته ڦر ڇو ٿا ڪيو شهر ۾؟ مان ڌڪ واسطي هڻ قرآن ڪڙا مان بک ڌاڙيل ڪيو پسٽل ڌاڙيل لايا ماما نه ڪهڙا ڪهڙا ڦر ڪري ٿو ڏينهن ڏٺي جو پسٽول کڻي ڦرا ڪري ٿو. نه ماما الله سان نقلي آ اهو نقلي آ ڏس ته سهي نه. خبر پوندي تنهنجي نقلي آ ٻڌيس ٻاڙي مان ٻڌيس. پوليس ڏي ڪال ڪر پوليس ڏي. مان ٻڌيس. چوري ڪرڻ آيا آهن باڊي ڏس. هل ڦرا ڪري ٿو سائين ڏينهن ڏٺي جو ڦر دڪان ۾ يقين ڪري مان چور نه آهيان. هل ڪر چور نو نه ڇا چور نه بچا ڪڪڙ ٿي. ها ٿيا ٿو نه ٿيا ٿو الله. ڪڏهن کان وٺي اهو ڪم شروع ڪيو اٿئي؟ نه ڪيو الله سائين پهريون ڪڪڙ ٿي ڪڪڙ ٿي ڪڪڙ ٿي هتي ڳالهاء ڪڏهن کان وٺي ڪم شروع ڪيو اٿئي؟ ماما اصل کان ڪڪڙ ٿي ڪڪڙ ٿي اڙي فون ڪر فون ڪر جمعدار ڏي فون ڪر يا ايس ايچ ڏي ڏينهن ڏٺي جو ڌاڙو هڻو ٿا شڪي نٿا ٿيو شرم نٿو اچئي؟ اڙي فون نه ڪر الله کي معني پهرين پوين ٿو الله جو قسم. حالت ڏس ڏٻرڙي. ڦر ڪري ٿو. ماما اصل بک ڇتو ڪيو آ جنهن هوٽل تي وڃ به 40 رپيا آب لڳو پيو آ کنڊ جو ڪلو ڪاتي آ گهر ۾ اٽو ڪونهو زال موچڙا هڻي هتي اچان تان موچڙا هڻو. پوء اڙي ڪم آهي ڏنڊو ڏوٽو سر تي گاڏي ڪر پٺي تي وڃ ريڙهي هلاء يا بس چوريون ڪر ڌاڙا هڻو. ڇا ماما ڪمائي اتي به 500 روپيا ملن ٿا گهر نٿو هلي مان چوان هي سادا ٻه ويٺا آهن مان کي ڪهڙي خبر پسٽل ڪري پوندو ته موچڙا هڻندا هئا. اها ٽريننگ ته ڪر ته هٿيار ڪيئن کڻبو آ هٿ ۾ اها ٽريننگ ته ڪر پوء ڌاڙيل ٿي نه. ها اها غلطي آ ماما ٻيهر سکي پوء ايندم. سکي پوء ايندين. ها. هل ٿاڻي تي هل ٿاڻي تي هل هل اچو ته اچو ٿاڻي تي اچو سڀئي.